Yaşasın da huzurmalar, oynasın bütün dostlar. Yaşasın da huzurmalar, oynasın bütün dostlar. Muhammed güvegin oldu zolgu çalsın analar. Bu Muhammed'in bugünü hanı zolgıt bacılar. Canım ol cananım, derdimin dermanı. Canım ol cananım, derdimin dermanı. Bu Muhammed'in bugünü, şimdi halay zamanı. Bu Muhammed'in bugünü, şimdi halay zamanı. Salla mendili, coştur halayı. Ne de güzel oynadı bu İzmirli dayı. Salla salla mendili, coştur düğünü. Güzel oynuyor bu İzmir'in gülü. Salla salla mendili, coştur düğünü. Ne de güzel oynuyor havayı gün gülü. Mutluluk gözlerimde yaş. Ne de güzel sallıyor hava yüklü kardaş.
Kötüye değer verme. İyiler yaşasın. Hasan, sen niye yaşıyorsun sen? Mendilim kara benim, yüreğim yara benim. Mendilim kara benim, yüreğim yara benim. Tabip sorma derdimle, bulunmaz çarem benim. Tabip sorma derdimle, bulunmaz çarem benim. Kız naz mı ya, naz mı ya, Mevlam kara yaz mı ya? Kız naz mı ya, naz mı ya, Mevlam kara çalışmak ayıp değil, bizde gidek yol mu ya? İşlemek ayıp değil, bizde gidek pardı ya. Ağadan paran aldım, yetmedi yolda kaldım. Ustadan paran aldım, yetmedi yolda kaldım. Kör olasın yoksulluk oy, bu derdi senden aldım. Kör olasın yoksulluk oy, bu derdi senden aldım. Kız naz mı ya, naz mı ya, Mevlam kara yaz mı ya? Kız naz mı ya, naz mı ya, Allah kara yaz mı ya? Çalışmak ayıp değil mi, bizde gidek kaz mı ya? İşlemek ayıp değil mi, bizde gidek yol mu ya? Yakına gelmiyorsan uzaklardan eleyle. Yakına gelmiyorsan uzaklardan eleyle. Binarbaşı bulanır, yolun uzun dolanır. Çok gelip geçme buradan, vallah anan huylanır. Çok gelip geçme buradan, vallah baban huylanır. Gel hele be gülüm gel eyle, gide gele buralar yol eyle. Yakına gelmiyorsan uzaklardan el eyle. Yakına gelmiyorsan uzaklardan el eyle. Şöyle Ahmet Cüneyt kardeşimden biraz Arapça beraber okuyalım beraber. Damat Bey'e takı takmak isteyen varsa buyursunlar bu arada. El yuhabi liflel arriz, itfaddel anil arriz. Ehle ve sehle fikum. Damat Bey'e takı takmak isteyen misafirlerimiz varsa buyursunlar. Orta yerde boşaltalım. Sizler Ahmet Cüneyt'ten şöyle biraz baş başa bırakalım. Eyüp, yalı aşık.
أيوة. الأخوان دبكة واحدة. نمرة السيارة 23-63 يسحبنا الطريق 23-63 بلاك على راج صايبي لطفاً عربا سليم باقس. أهاي لك عمامك فرحانة واهلك عريسنا بدر مضوي بالحسن ما شفنا مثلك. هاي مبروك والله يبارك لك عمامك فرحانة واهلك عريسنا بدر مضوي بالحسن ما شفنا مثلك. ربعك مجتمعة والعيلة أصحابك كلها وجيرانك ما بي أحلى من هالليلة. يا محلى هاي التعليلة ربعك مجتمعة والعيلة أصحابك كلها وجيرانك ما بي أحلى من هالليلة. مبروك والله يبارك لك عمامك فرحانة واهلك عريسنا بدر مضوي بالحسن ما شفنا مثلك. تتهنى بعمرك تتهنى طر الحب بدارك غنى سبحان الكون جمالك ملاك وجاي من الجنة. يا معذب قلبي يا صبري وش بيك
معذب قلبي يا ابو سود وش بيك يلا شالو وهاي هاي حسين قربان امك انا حمودي حبيبي يا وليد ويا الغالي فيك الثقل يعجبني عمري في دوال عيونك عالموت لو تطلبني بعيوني والله عمري في دوال عيونك عالموت لو تطلبني ابو العرس يا الغالي الهيبة والله تلبق لك يا حسين ويا ابن الكردي الهيبة والله تلبق لك انت العزيز الشاهيم كل ازمير تشهد لك انت العزيز الشاهيم كل ازمير تشهد لك على الصقر لا تقرب ابعد يا غراب واحنا الزلم ندفنها جوال تراب هنادي 093 073 سيارة بيجو بعد اذنه 073 سيارة بيجو سكروا الطريق بعد اذنك هيك يا صاحبك جرس على الصقر لا تقرب بعد يا غراب واحنا الزلم ندفنها جوال تراب لليتمادى ما نسكت ونقص رقاب بار الزلم ندفنها وجو الدربان على
الصقر لا تقرب بعد يا غراب، واحنا الزلم ندفنها جوال تراب. يا عسون للي ما نسكت ونقص رقاب، بار الزلم ندفنها وجوا التربان. يلا عليها يا حسون عليها. عيونك طول العمر ما خونك، قلبي مسجل لعيونك طول العمر ما خونك. خليها تدري العالم ما عيش ساعة بدونك، خليها تدري العالم ما عيش ساعة بدونك. وهي يا حسين يا ابن عمار هاتش عندك زمارات، حسون يا ابن عمار هاتش عندك زمارات. ندهم مثل السيل ويل اللي يتحدى يا ويل، احنا ندهم مثل السيل ويل اللي يتحدى يا ويل. اسمع طفيناها بعنتاب وجينا نشغلها بازمير، طفيناها بعنتاب وجينا نشغلها بازمير. ابراهيم يا بن قلساس راع الكرم والنخوان، ابو العرس يا جميل راع الكرم والنخوان. تحية لكل شي حاضر هو صاحب هالدعوة، تحية لكل شي حاضر هو صاحب هالدعوة. يا وليد ويا الغالي انت كبير افعالك، كبير افعالك. وذ من ممشاك يعرفونك احذر ترى يسفرونك، من ممشاك يعرفونك احذر ترى يسفرونك. بين وليد مبين بين سور من عيونك، بين وليد مبين بين سور من عيونك. عندك يملك باسطنبول شد خد خد بالاناضول، شد خد خد بالاناضول. ما ما ينفعك عرض وطول برمشة عيني يشيلونك،
فوصار يلا يلا عيني شي يلا اخوان فضلنا الساحة دبشة واحدة بعد امركم يلا هايهم يلا كل عدبك يا اخوان الساحة بعد اذنكم يا شباب فضلنا الساحة الساحة اورتير بوشادر لتفن اورتير بوشادر عاشم عاشم جديد من عندك احمد جنيد يلا نسمع شركة مشاط واقطع والواحد هو اللي حبيته ما لي علاقة بغيره واحد هو اللي حبيته ما لي علاقة بغيره هو نفس حياتي واني صاير أسير هو نفس حياتي واني صاير أسير نتعاتب ونشوف مين العايل تعال نتعاتب ونشوف مين العايل وانا سلمتك قلبي يا حيف يلا حسين يا فوق الله الله كل الورد من خدك ماخذ عجايب لونه كل الورد من خدك ماخذ عجايب لونه بعيوني والعسل ماخذ بوسه من شفافك المجنونه والعسل ماخذ بوسه من شفافك المجنونه سامر محوي الغالي دم القلب يرخص لك سامر محوي الغالي دم القلب يرخص لك عندك عزة وحامية والكل الدنيا تشهد لك عندك عزة وحامية والكل الدنيا تشهد لك أمان القلب أمان صار الحكم للنسوان ويجوزون الصغيرة والكبيرة تصيح أمان أحمد مستوي الغالي لك قلبي هدية بن ما شاف بيك الثقل يعجبني عاشو بن ما شاف يا محمد يا بن ما شاف بيك الثقل يعجبني اخوان فضلنا السحب عزيزكم عمر فدوال عيونك على الموت لو تطلبني
عمري فدوى يا صبري عالموت لو تطلبني. يعجبني طولك والعين والشامة فوق الخدين، يعجبني طولك والعين والشامة فوق الخدين. صرج هزي وتمج حتى الرزي، هزي بخصرج هزي وتمج حتى الرزي. على ازمر نغزي وابوقش يا بنيا، على حال بنغزي وابوقش يا بنيا. عيون سيف الدين ما شاء الله، حياك الله ارحب. يا دنيا ما ادري ايش بينا حتى الفرحان نسينا، صرنا بحالة ما ترحم ما حد سمع علينا. ما صارت روح كلها وحبها عايش معك.
وطني بدونك ما اقدر. خايف تنساني وتهجي ارواني بدونك ما اقدر. بالعشق قلبي صافي والقول العمر ما يغدر. انت للطارب عنوان نشهد لك اقوى فنان. انت للطارب عنوان نشهد لك اقوى فنان. ابراهيم يا ابو انقلساس ما شفت مثلك انسان. ابراهيم يا ابو انقلساس ما شفت مثلك انسان. جمال الدنيا من عنده خده يا محلى خده جمال الدنيا من عنده. فالقلب هو الحال ولا قبله ولا بعده. قعدنا ما شاء الله رقصهم يا حسين. محمد ابو سيف على هذا. محمد ابو سيف مطلوب على الدبكه وينه؟ يلا هو يا حسون عزور ناي. الله والعذبتيني وعذبتيج عنيدة وراسك يابيس. عذبتيني وعذبتيج عنيدة وراسك يابيس. ما نلبق لبعضنا ودانش لاح المحابس. ما نلبق لبعضنا ودانش لاح المحابس. والآن من يوم عرفتيج هذه ساعة ميلادي. بين الساعة والساعة عليك قلبي نادي. يلا ربعاتك يا حسين. هوي هوي يصبر للتالي. والجبل ما يهز وريح والعالي يبقى عالي. والجبل ما يهز وريح والعالي يبقى عالي. دايم تزعل وتعاني هذا هو طبعها. تبجي تقهرني بيدي امسح دمعتها.
وقعتها. يلا راح اصيد حسين صبري ما شاط ابو جميع ابو النور دبك يا اخوان. ابو جميع ويا الغالي دم القلب يرخص لك يا ابو النور ويا الغالي دم القلب يرخص لك عندك عزه وحاميه والكل الدنيا تشهد لك يا صبري يا ابن ما شاء وانت كبير افعالك ابو اسود ويا الغالي وانت كبير افعالك انت مبين بين الناس وانت الشيخة احلال. مشكورين الله يعطيكم الف الف عافيه ان شاء الله. الف مبروك للعريس حياكم الله. يلا هات اغزاد الناس صابر احمد زيد قرداش بزن Şöyle bir güzel çift etelli halay yapalım arkadaşlar. Bizim düğünlerimiz çift etelden her zaman daha güzel oluyor değil mi? Herkesi halaya bekliyoruz. Her şey vaktinde güzel. Ahmet canım benim. Ağzıyad İlyas sağlık. Ne bu? Ahla vecbe tahiyye min ayyun. Min ayyun ahali şverin. عيونك يا علي ابو محمد الغالي تحيه السلام. الله حي علي ابو محمد حاضر غايب. احلى تحيه لعيونك وش حضور من اراضي اسطنبول. عيونك يا علي ابو محمد الغالي تحيه السلام. احلى وجبه تحيه باسم الغالي وسام ابو احمد. عيونك يا جماعه حبش الله وعيون جماعه حبش الغالي تحيه السلام. تحية لعيون بني شفيق إيه لكل شحضر كل الضيوف كل العشر من دون استثناء. أحلى تحية باسم وسام أبو أحمد الغالي إلى بني شفيق. عيون سرداش الغالي الله وعيون الكراد وعز الكراد. عيونك أبو منير الغالي أبو منير الغالي. عيونك يا عصمة عصمة عيونك يا عصمة الغالي. أحلى تحية إلى كل شحط كل الضيوف من دون استثناء. عيونك يا طالب ابو حسون الله وعيون طالب ابو حسون الغالي. احلى تحيه الى بني شفيق الى كل الضيوف كل العشر من دون استثناء. احلى وجبه تحيه باسم عم العريس باسم موسى شفيق الله حي عمام العريس. احلى تحيه لعيون عم العريس احمد شفيق رحمه الله على تربته الغاليه. احلى تحيه لعيون اهل تل الهوى علي شفيق الغالي الى كل شحضر بني شفيق الى كابتن حضور من دون استثناء. احلى تحيه لعيون من عيون عبدو يبش علي ادم الله يفك اسره. عيون محمد بش الله يفك اسره. عيونك يا عصمه بش ابو تشيك حجي محو احلى تحيه. عيونك يا انور محو هالي زياره الى كل شي حضر كل الضيوف من دون استثناء. من عيون عبدو بش احلى تحيه. من عيون بني غدر الى بني شفيق الى كل شي حضر كل الضيوف كل العشر من دون استثناء. عيونك يا ابو عباس الغالي احلى تحيه باسم حسن ابو سويد
العريس والده عمامه وخوه لطيفه عيون الفنان احمد جنيد تحيه وسلام عيونك يا صبري ما شار عدنا ما شار يعني جمع خوجه وما سعر شركه ما شار ابا نور عيون الله حياته بلخة الله وعيون العم ابو احمد بصمانيا وزلم بصمانيا حجي عيون كل شي حضر كل لضيف نسمع احلى تحية باسم والد العروس وعيون السيد مصطفى حافظ حسو الله وعيون اهالي سندي جمعة ابو جلال عم العروس حاضر غيب عيون محمد ابو جمعة خي العروس محمد حسو خالد حسو ابراهيم حسو بيت الحسو علم الافراش عيون بيت عثمان اهلي جرتان اي لكل شي حضر كل الضيوف احلى تحية من عيون اهلي زيارة من عيون بيت محو عيونك يا جماعة ابو عبد الغالي اولاده فردان فردان اي لكل شي حضر كل الضيوف احلى تحية باسم ابو احمد شبون ابو عبد اهلي زيارة العريس والده اي لكل شي حضر بني شفيق علم بالافراش Evet şöyle bir güzel çift detaylı diyelim her şey vaktinde güzel bütün dostları halaya bekliyoruz hiç kimse orta yerde ayakta kalmasın lütfen herkes halaya buyursun şöyle bir güzel afrin halayı yapalım afrin halayı تحية تحية باسم عم العريس الله مصطفى شفيق وقطع بالقطعة ابو شكري اول ما دماسع الله ابو شكري غونيا وهالي غونيا من عيون مصطفى شفيق الى كل شي حضر كل الضيوف كل العشائر من دون السيستا اول ما يعني ماسع الله ابو شكري بيت الشفيق احلى تحية من عين ابو شكري مصطفى شفيق جميل شفيق وليد شفيق خاصة نصع يعني بيت الشويش عادل ابو شويش عادل ابي خاص ناس طالب ابو حسن من عين ابو شكري الى كل شي حضر والمضو باسع بيت المستوي على الملفراش احلى تحية من قونيا الى زمير الى عتاب الى كل شي حضر كل الضيوف كل العشائر يعني بيت الشفيق على الملفراش الله بشكري الى بني تاويش وقطع Serdar, güzel kardeş. Herkes halaya bekliyoruz arkadaşlar. Burada duranlar herkes halaya buyursun. Herkes. Kadir Kaplan, hoş geldin. Safalar getirdin Antep'ten buraya. Şerefler verdin. Kadir Bey.
Yandım ateşle de merhamet eyle Kendin gelmiyorsan da bari bir selam söyle Aman aman Feride Kız ben seni alır giderdim Bu ne elden, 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 elden Askerliğim olmasaydı geriden Amanın, amanın Askerliğim olmasaydı geriden Aman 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 Feriden oyun Kız senin derdin değil mi de beni karnı dağlar gibi Erden oy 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 Beni böyle çürüden amanın amanın Baş kalplisin Feridem Feridem oy
مسافر قرمزة محمود الله ما شاء الله اوي عم تابلة Sonra tekrar döneriz. Tamam Ahmet. Damat Bey'i alalım. Damat Bey'i. Evet. Ondan sonra tekrar Ahmet Cüneyt kardeşimizle beraber aynı havaya dönerik. Tekrar.